ويذ سيدي دي توالين تيكو 5 ساكين نفقين نغ ديون بوغاز ثوالامد يجرح مليح مليح متسنت نميس 19 سكوس نيان ساكين ذا مولين ويس 19 سكوس مين يخسك سنسيتو ذرث ماسيني ساقر معها يخساني سيزالوي تقلير دكي تسمى ستيليفون معنا صوت تليفون خاطر لا لنوغ سمحنا وكانت نخدم سكايب ناغ زوم ناغ سوال النظام سينيري خالد يرماح زول فيك خالد الزول رشيد مكيسينا كسحب كندا صباح صفا خالد خلا نكمل يمكن وياك ديك خام من النار نسول اكيد نسمكتيد ميك نسمكتيد تفسو تبان كانت اسكي ذا مولي و 19 نبغى نولي ذا شو تحلفوا مس خالد قرماح في متات نميس لا دغا غتقوتان اكيد ننغز في تليفون ذا اكسبسيونيل إذا قد كمان ميم با أتوحظ وكنين أتوجد مخبر نميك شو دينا تشتكي يا خالد الجح توجور يتزاد لكن شوية هذا هو النظام كي يخدم زمن كارز لا حساد لا غدار لا جيستيس شوية الحمد لله نبض الوقت أين يكون تسول 19 سنة يقفه في 2000 قفه الناس توحقر توازر سي دويقي في حسباطي الساقين إيفاند يقسم متدير كرد أينانين برسكنين أدر أول يتموت القبايل يكسفين أشحال يقفه يكسرحن أصحال الأرواح ذي مستاح ذرونا ذي مستاح في إجا درمين إجا نغان أنا ولنا ذي الباطل ونخدم ما خاطر نسون سنة سن ستاوي سن فرنسا سن ما الساقتان يوكو تموت الدار كرد اينانين باش كين الدار اول يتموت القبايل الساقين 19 اسكوسناكي قاعد نكنين نجرح ونتسويرا نتواضر سي الدواقين السبلو ذابواقين أمس باطلين كان نروح عاد نزور تيتين قبرين بلاونا يقدرون يعفور بين صرصاصين وذابواقات أمس باطلين أقيا نحسب بخام ونزمير أن نخدم الأسماء مي خاصة كان ونزمير ألا خاطرين كونا فيروس أكاتا يتخدمن يخسر ذي الدنيا كامل اي سورتو مع الموقي تيمولان يجهدن يجزمرن امك يسد فلاوس امك يايبر اغلين اميزان سورنا نوقاد ذاكي قديمو الداير خاطر تموت ونزميرارا اتقابل ساق يجين ذا شو الطلبة ذي يكري هذا ذي الدنيا ذي القبائل يمحازران تغلب لهنا توصران خاص أكن حجب ونا يحجبن خاص أكن إضروران مي la protection pour soi-même, c'est la protection pour ses proches, c'est la protection pour sa famille et c'est la protection pour l'humanité. Catherine, on ne badine pas avec ce mal qui est le coronavirus. C'est un coronavirus qui ne pardonne pas. Il vaut mieux le confinement de Boukham que la mort à l'enterrement. تدمير خالد في الهضوء كاين سلامة كاين سلام ياك
عطانا كي غادي توكس اكن غادي توكسو ذابو غادزايرين يخدمنا كان البطل دي تمتسيري يدي لان من غير نوطس ندير وحن لا صغار سي 2000 ويون ندا غادي تازال 130 تروحين ام زوارو ديك سن ذميك ماشيني صار تخمم نراكن من لا نكني قباليا سي مازال نتوما تا يتروحوا السكين ماشيني صار جرماح دوي ديك البعن ذي فلان المسلم ديال البطل كنت كنا دينا اول تاعنا ouais mon accord. Nous connaissons le combat, non, ça fait le combat, il n'a pas lâché avec tous les compatriotes nord, avec tous les délégués, avec toute la population. On a toujours continué depuis 2001 le combat. Et aujourd'hui, le combat de la citoyenneté qui a été repris par tout le peuple algérien. Et ce qui fait vraiment une bouffée d'oxygène de voir un peuple émerveillé, s'éveiller et qui est en train de sortir dans la rue. Zainix Farahan, le peuple algérien, il s'est réveillé comme un seul homme. Le combat continue. Gloire à nos valeurs martyrs du printemps noir et aux martyrs d'hier et d'aujourd'hui qui sont tombés pour une cause juste et noble qui est l'identité, la dignité, la liberté, la démocratie, pour le changement et pour une nouvelle Algérie et pour une république et pour une nouvelle république. أنلحو حتى ما يغيين وذابون كنا ويسمح ويش مساريار دمنا الزات خاصية كان إيا دي مناس دويا مي نكونين ماشي ذي خسارين نبغا يشوفونا نبغا أتين سياك نبغى أسلك أزم اللاعين نبغى أسلك on va mettre les hommes qu'il faut à la place qu'il faut. C'est pour qu'il y ait un changement radical. C'est pour déraciner le système mafieux et assassin qui ont ruiné toute l'Algérie, qui ont pris les richesses de tout un peuple pour aider les pays étrangers avec les investissements et pour appauvrir le peuple mystérieux algérien. Aujourd'hui, on dit basta, basta, dégagez, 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 le peuple, on en a marre. Donc, bravo la population de la Kabylie, bravo le peuple algérien, et je rends un vibrant hommage à tous les comités du village et à toute la population kabyle qui s'est révoltée depuis 2001 comme un seul homme. Ça fait vraiment plaisir et il n'y a pas une telle reconnaissance que je peux leur rendre. Vive la Kabylie, vive les Maziran et le combat continue. هي ونفواز قصة نصيد شحال قلتنايا أم النوع يتكمل لو كومبا كونتينيو ولا خا أنا غالي غنفشل ألا ما إذن بوير ياك سفرات إثمورث كاريد نسارة la lutte des décennies de toute génération, mais aujourd'hui il y a une langue nationale et officielle. Il y a un équilibre depuis 62 رب المقلام تشيبانين سوركس الحمد لله il faut capitaliser. Il y a beaucoup de choses. Maintenant que le peuple s'est réveillé, il connaît ses droits, il connaît ses devoirs. Donc, alhamdulillah, on est arrivé à une situation meilleure que les années 62. سلمي تخلد كان يدوسها تجارة تدويل تكين تجميت نبغى نفك نعرض ذات المسير نيم غرسن ذي
وقاذي مثلا دي ثلثني نزوج ألاف ويوان تسوث بنكات ويغسل نسنيك ودي ثلويت قيم لي لهنا مس خالد صح صح portez-vous bien que je passe le bonjour à tout le peuple algérien, à toute la Kabylie. Saint-Mir.